ڪمائي حرام جا، سڪون نه ملندس، قرار نه ملندس، فرحت نه ملندس، دل کي چين نه ملندس، دال ماني به حلال جي کائيندو، دل کي راحت، ذهن کي سڪون ملي ويندو. سبحان الله سبحان الله. رت روڙي غريبن جا، مسڪينن جا رت چوسي پوء برگر کائڻ ويندو ته ماڻهو ڏسي چوندا چور چور چور. سبحان الله. اهي اسان جا سياستدان آهن سائين. الله خوش ڪندن. غريبن جا رت روڙي، مسڪينن جا مال ڦٻائي، وري تسبڙي ننڍڙي هٿ ۾ کڻندا، اڇي ٽوپي پائيندا، هاڻي سائين صاحب حج تي ويو آهي. ٻلي ست ڪوئا کائي حج تي هلي آ. جيڏي مهل حرام ڪمائي منجهان حج تي ٿو وڃي، احرام پائي چوندو آ لبيڪ اللهم لبيڪ، آواز ايندو آ لا لبيڪ ولا سعديڪ، تنهنجي لاء ڪا لبيڪ ڪانهي، تون جيڪو چوين ٿو حاضر آهيان، تنهنجي حاضري مون وٽ قبول ناهي. اڙي تنهنجا پيٽ ۾ حرام آ، تنهنجا ڪپڙا حرام جا، تو حرام خور جي لبيڪ مون وٽ قبول ناهي. حج ڪري موٽندو آ، حڪم ملندو ملائڪو اهو حج ورائي ٻوٿ تي اڇلائي هڻوس. او حلال کاڌو حلال پيتو، سڪون ذهني قرار آهي. هتي به راحت هتي به جنت، اها سعادت حلال ۾ آ. سعادت حلال ۾ آ. حلال کائو حلال پايو، خدا جي رحمت حلال ۾ آ. جڏهن هڪڙو ته سبب ياد ڪري وڃو.